بلوچی دربرجاہ ءَ وش آتک ات۔ بلوچی انسٹیٹیوٹ میں خوش آمدید۔ Welcome to the Balochi Institute. Our today's topic is Vowels of Balochi Language Part 2. آج کا موضوع ہے بلوچی زبان کے حروف علت، حصہ دوم۔ مروچی سرحال ایں بلوچی زبان ءِ کشاب، دومی بار۔ In Balochi language, the term جواناب is used for consonant and کشاب is used for the vowel. Balochi زبان میں حروف صحیح کے لیے جواناب اور حروف علت کے لیے کشاب کی اصطلاح استعمال ہوتی ہے۔ ماں بلوچی زبان ءَ پہ حرف صحیح یا کانسوننٹ ءَ جواناب کارمرزگ بی و پہ حرف علت یا واول ءَ کشاب گالبند کارمرزگ be. Balochi language is considered by linguists as vowel sensitive language because a slight movement or change of sound changes the meaning of word. Likewise, Balochi زبان کو لسانی ماہرین نے واول سینسیٹیو زبان مانا ہے، کیونکہ آواز کی معمولی جنبش یا تبدیلی سے لفظوں کے معنی اور مطالب یکسر بدل جاتے ہیں۔ جیسے کہ زبان زانت بلوچی زبان ءَ حساسیں کشابی زبان گوشاں۔ سوب اش انت کہ توار ءِ کسانوکیں برز جہلی لبز ءِ مانا و بزانت ءَ مٹینی۔ پہ درور، آچ، اچ، ساد، سد، در، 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 دار، درد، درد، مرگ، مرگ۔ Here it is important to know that vowel connects consonants, and through that different meaningful words are formed, and these words form the sentences which we use in our routine conversation and writing. یہاں یہ بات جاننا ضروری ہے کہ مصوتے یا واول دراصل حروف صحیح کو باہم جوڑنے میں مدد کرتے ہیں اور ان کے ذریعے سے مختلف بامعنی کلمے بنتے ہیں اور یہ کلمے پھر جملے بناتے ہیں جو ہم اپنی گفتگو اور تحریر میں استعمال کرتے ہیں۔ ادا اے ہم زانگ المی ایں کہ کشاب جواناباں لچینگ ءَ کمک کننت و ایشانی وسیلہ ءَ ماناداریں لبز و گال جوڑ بنت۔ پدا اے لبز و گال گالرد یا جملہ اڈ بنت۔ اے ہما گالرد یا جملہ اَنت کہ ایشاں ما وتی ہمک روچی گپ و تران ءَ ابید پہ نبیسگ ءَ ہم کارمرز کنیں۔ There are hundred of such words in Balochi language, their vowel voice identified their meaning. If a non-native speaker has not enough knowledge of the vowel system of the Balochi language, then he cannot read and write Balochi with correct spelling. بلوچی میں اس طرح کے سینکڑوں الفاظ ہیں، اگر ان کے حروف علت کی درست معلومات نہ ہو تو غیر زبان کا قاری اسے درست املا کے ساتھ نہ تو لکھ سکتا ہے، نہ ہی پڑھ سکتا ہے اور سمجھ سکتا ہے۔ ماں بلوچی زبان ءَ صداں گیش انچیں لبز و گالاں کہ اگاں کسے ءَ کشابانی الکاپیں سرپدی مہ بی و آئی ءِ ماتی زبان بلوچی ہم مہ بی، آ بلوچی ءَ گوں تچکیں املا یا ہجہ ءَ نبیست ہم نہ کنت و ونت و پہمت ہم نہ کنت۔ I have already told this in previous video that vowels are the letters that represent speech sound where the air leaves the mouth without obstruction. یہ بات ہم پہلے ویڈیو میں بتا چکے ہیں کہ حروف علت یا مصوتے سے مراد وہ آوازیں ہیں کہ جن کی ادائیگی کے وقت پھیپھڑوں سے آنے والی ہوا بغیر کسی رکاوٹ کے منہ سے خارج ہوتی ہے۔ اے گپ من پیسریگیں تامر ءَ جتگ ات کہ کشاب ہما تواراں کہ اشانی کشگ ءِ وہدا گوات ہچ جاہ ءَ بند نہ گری یا نزارگ نہ بی۔ I have not mentioned before about the consonants because it also required a complete detail which I'll explain later. Here I just want to mention you that consonants are letters that hit vocal organs at the time of speaking, like بے، پے، ٹے، زے، ژے، etcetera. ہم نے پیچھے حرف صحیح کا تذکرہ نہیں کیا ہے کہ وہ بھی ایک تفصیل مانگتی ہے جو ہم آگے بیان کریں گے۔ یہاں صرف اتنا جاننا ضروری ہے کہ یہ وہ آوازیں ہیں کہ جن کی ادائیگی کے وقت پھیپھڑوں سے آنے والی ہوا کسی نہ کسی عضو سے ٹکرانے کے بعد خارج ہوتی ہے، جیسے کہ بے، پے، ٹے، زے، ژے وغیرہ۔ پشتا ما جوانابانی بابت ءَ گپ نہ جتگیں کہ آ وت یک سرجمیں سرحالے ءُ دیمترا گپ جنگ بی۔ بلے ادا ہمینچو زانگ المی ایں کہ جواناب ہما تواراں کہ اشانی کشگ ءِ وہدا پپانی گوات اے راہ ءِ یک نہ یک عضو ءَ گوں ڈیک ورگ ءَ رند درکپ انت، چوش کہ بے، پے، ٹے، زے، ژے ءُ دگہ بازینے۔ In most languages of the world, there are two types of vowels, long and short. But according to linguistics, not every language fulfills these two types of vowel equally. دنیا کے بیشتر زبانوں میں حروف علت کی دو اقسام ہیں، طویل اور مختصر۔ لیکن لسانیات کے مطابق ان دو اقسام پر ہر زبان یکساں طور پر پورا نہیں اترتا۔ دنیا ءِ گیشتریں زبانانی کشاب دو دابیناں، یکے دراجیں کشابے ءُ دومی گونڈے۔ بلے زبان زانتانی گوشگ ءِ ردا اے المی نہ ایں کہ دنیا ءِ ہمک زبانے ءَ تہنا دو دابیں کشاب بہ باں، پرچا کہ بازینے ءِ تہا دگہ دابیں کشاب ہم کارمرزگ باں۔ Balochi language is also one of those language, they may changes meaning of words with the minor movement or amendment. Balochi زبان بھی انہی زبانوں میں سے ایک ہے، کیونکہ یہاں بھی ایک ہی لفظ کے حروف کی معمولی حرکت یا حروف علت بدلنے سے لفظ بدل جاتا ہے۔ بلوچی زبان ہم چہ اشاں یکے، پرچا کہ ادا ہم لفظ ءِ یک ہم آبے ءِ توار کمکے برزجال بیت، لفظ ءِ مانا ءُ مطلب مٹ بی۔ That's why in Balochi, apart from long and short vowel, there are also semi vowel and diphthong. اسی لیے بلوچی میں طویل و قصیر حروف علت کے علاوہ نیم حرف علت اور دو صوتی حروف علت بھی موجود ہیں۔ پمیشکا بلوچی ءَ دراجیں ءُ گونڈیں کشابانی تواراں ابید نیم کشابی توار ءُ دو کشابی توار ہم استیں۔ Thanks for watching this video. اس ویڈیو کو دیکھنے کا بہت شکریہ۔ اے تامر ءِ چارگ ءِ منتواراں۔